دقيمنا سلام كم يتحدرز خبركم سمعتنا نلوم ربع نجوه 24 حملة استرلو على تاوزينا وتاتوشت حقن وطن حيزنا لكم قريبنا لنا نمكت لكم بخبري إن عدونكم زينا زارب لكم ناتنات برهي برستا تغفلم مدب هاجر أغلقلوت من مليس زدمق وحسلان قتالنا تنهاجر مخانو تقليتهم أبزوبا قشباركا مدبات محبرا ودحنا تصبق وطئي ترخيبوام بمخنات براو إيبيلو من مصرات سوا عبس مراس تفرالي نتفتات تخيدوم صحافي قدات وطئي برتقنا نبر بوريس جنسن مراحي أبسلت أنزلو عقابا وصلفو خينو تماريتوم دوب كوريا كل أيران استحست نفاريت كونات روسيا بتخص كم زساقوغة تقاليهم أما أكلاش نخ برتغال حرقا بارع مرور تخصيتهم زرسر سينا مدب هاجر أغلقلوت أبقت على هلاون قصالنتن هاجر كمون ام خصكاس هاجراون قحاتن مننتن ممليس زخلا عبا ابركتو زغبره عتب استراتيجياوي مدب مخانو ام حدر زبا دوبا قيح بحري امباسادر محمد سعيد مانتاي حبيروم بمخنات مزام نايتي بدرجه زبا كاب 18 حمله اب كتم عسب كايد زقنيت صمبل براو ايبل مسرات سوان مجمار هاجر اغلغلوتن ابز اسمع مدره امباسادر محمد سعيد وطيت مدب هاجر اغلغلوت ابز حلف 25 عامታት بغبراو عيان قيان استمسكره خمس خونه ابريهم سواز خصكصتهم من زفريتهم من منسيات لألاونت أمو حسن مسرت معبالا بلتقنان أمن تقفن زبركتوان زلوان قدام بعتبونتن أدمعنت نايت مدب زرقا قزم خانو قليتهم أما حدار زوادو باقح بحري أمباسادر محمد سعيد مانتاي أمو داتا أبت زوبا أبستفلا تكالات مديبهم أبسرح زركبو أبالات هاجرا أغلقلوت هزبابن هاجرا من مقلقال نزر إيوه زلو توفاينت بممقاس أبستاعتي زلو حدش مدرخ نعقمتاتنا بمرباح عطفاق نسرح كم زقبا أزخاخيروم أبزبا قشباركا أبز حلفة شد شوارح استسلاسل مدبات محبرا ودحنة صبا وطئيت كم ترخبو جنفر منسترين محبرا ودحنة أبزا كايدو قمقام تقليتهم أبتبع 18 حملة أبارانتو استقبر قمقام أب 16 أسوباتات استتقبر مدبات متياس تقومات زيقاتات بعينت استخفتنا إلقاح عدلات مئلاي زختمات محقاز ببهرن سبسرعن حدقاز تهاسي وقنات كم أون دقفنا وتتمرتين تمهارون كالن أم محياش من ناوروتهم زيقاتات وطئيتاوي منبرو أبز غربت أبتابريهم أبتي أم حدر زبا قشباركا أطو في السايا هاي لسترخبالو ركب كنتات عيون شغلتن مكتتال ببتسلاتو استاقايدن فتاتن وزيتو من زقمقم زاتون كايدن كالو كاب مأكالي بيت صحفة منستر زمت وحالفتي أما زنتي ممرحيتات صراحة قريبام بزي كازي أنصار قدرات المدتات المرأة تحت عدمان استخايدو تعرتاتن وزيتومن كمون بمسارات حق عيون مسلات سراحتنياتاتن قباعتا سراحتن مقوز أرم مكتتالن استعمنت فتات تقليتهم حلافة جنفر أتو إيوب كيدانة أبقلن أسوباتا زرلها قوفات عام سبن مسالة أن كمالا تلابيوم منستر عيان محبراو دحناتن ويزرو لؤل قبراو أبزا سمعتو مزاز مقال نتفتت محبراو دحناتن محبراوي وحسنتن كاب قندن أقدستن مدبات منقستي إرترام مخانن بمتقاس أتو منستري أدمعنت أسرار حقوق بن مبال أم معبال عقم ساب أتو كيرينة تفكم زرلو حبيرام بمخنات براو إيبيلو من مسرات سوان مجمر هاجرا أغلقلوتن أسمرا حيلتات تان بوليسين زودبو سميناراتن نايت ريت وفران تخيدوم تمال 23 حملة أب مأكل كتما أبستخيدو وفرات ريت كاب أبالات بوليس أبيات مأسرتن تحدثون كفل إميغريشن زيقنتن كمون أهارتات تستواتسو لعلي حدش حسابات تساتيفهم ودبت نايت وفراني إرينا بزهبو حبريتا اتمدب أكال نايت بدرجة هاجر ببخباب إيزت انبال زلو براو إيبيلو مجمار هاجر أغلقلوت كوينو نتن أبتريت كتما ناستو وفرا سرحنياتات كبرن أفلط أن مهابون مخانو قليتهم نعد معنتنا يتوفر دماء هادو تريت من محدار زوا مأكل نايقو حاف عبيت مكاين أساتيفهم إذا خمسيلين كلو بمخنات براو إيبيلو من مسرات سوان مجمار هاجر أغلقلوتن بعسرت حمشن 16 حملة نتاريخ هاجر أغلقلوت أب عالم كما وان ترجمن علامن هاجر أغلقلوت أب إرترا زقلت سمينارات نأولات حيلتات تام بوليسن تخيدوم زي دمت حفاش إرترايو
ፀሓፊ ጉዳያት ወፃኢ ብሪጣንያ ነበር ቦሪስ ጆንሰን መራሕናይቲ ኣብ ስልጣን ዘሎ ዓቀባዊ ሰልፊ ኮይኑ ከም ተመርፀ ካብ ከተማ ለንደን ዝተመሓላለፈ ዜና ኣረዲዩ ኣባላት ሰልፊ ትማል 23 ሓምለ ኣብ ዘካየድዎ ምርጫ ኣብ ጉዳይ ምውፃእ ብሪጣንያ ካብ ኤሮጳ ሕብረት ተሪር መርገፂ ከም ዘለዎ ዝንገረሉ ቦሪስ ጆንሰን ኣብ ልዕሊ መወዳድርቶ ብዓብላሊ ድምፂ ከም ተዓወተ ይግለጽ ኣሎ ውጤት ምርጫ ከም ዘመልክቶ ቦሪስ ጆንሰን ልዕሊ 92,000 ድምፂ ብምርካብ ክዕወት እንከሎ መወዳድርቱን ተኪእዎ ፀሓፊ ጉዳያት ወፃኢ ኮይኑ ዘገልግል ዘሎን ጀሬሚ ሃንት ድማ ልዕሊ 46,000 ድምፂ ረኺቦም ቦሪስ ጆንሰን ጽባሕ ድሕሪ ቀትሪ ብወግዒ ስልጣና ንእተረክብ ቀዳማይት ሚኒስተር ተሬዛ ሜይ ተኪኡ ሓድሽ ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ብምዃን ብወግዒ ስልጣን ክርከብ እዩ ኣቀዲሙ ከንቲባ ከተማ ለንደንን ፀሓፊ ጉዳያት ወፃኢን ብምዃን ዘገልገለ ቦሪስ ጆንሰን ሓደ ካብቶም ብሪጣንያ ካብ ኤሮጳ ሕብረት ክትወፅእ ልዑል ጻዕሪ ዘካየዱ ፖለቲከኛታት እዩ ቦሪስ ጆንሰን መዝነት ቀዳማይ ሚኒስተር እንተተረኪቡ ሃገሩ ዝመጽእ 31 ጥቅምቲ ብስምምዕ ይኹን ብዘይስምምዕ ካብ ኤሮጳ ሕብረት ጠቕሊላ ከም እትወፅእ ክግለጽ ጸኒሑ እዩ በዚ ድማ ብሪጣንያ ምስ ኤሮጳ ሕብረት ኣብ እተካይዶ ዘላ ዘተ ክሳብ ዝመጽእ 31 ጥቅምቲ ኣብ ስምምዕ እንተዘይበፂሓ ካብቲ ሕብረት ብዘይስምምዕ ክትወፅእ ምዃና ርጉጽ ኮይኑሎ ይኹን እምበር ባይቶ ብሪጣንያ ሃገሩ ብዘይስምምዕ ካብ ኤሮጳ ሕብረት ክትወፅእ ከም ዘይድግፍ ኣብ ዝሓለፈ ሰሙን ብወግዒ ስለ ዝገለጸ ብቦሪስ ጆንሰን ክውሰድ ዝኽእል ስጉምቲ ኣብታ ሃገር ቅዋማዊ ቅልውላው ከስዕብ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ ኤሮጳ ይገልጹ ደቡብ ኮርያ ብ22 ሓምለ ንኽላ ኣየራ ጥሒሳ ከም ዝኣተወት ንዝገለጸታ ነፋሪት ኩናት ሩስያ ናይ መጠንቀቕታ ተኽሲ ብምትኳስ ከም ዘሳጎጎት ኣፍሊጣ ሓይሊ ኣየር ደቡብ ኮርያ ነታ ኤ50 ዝዓይነታ ነፋሪት ኩናት ሩስያ ብምኽላም ነፈርቲ ኩናት ከዋፍር ከም ተገደደን በኣማይ ዝቁጠር ናይ መጠንቀቕታ ተኽሲ ከም ዝተኮሰላን ገሊጹ መንግስቲ ደቡብ ኮርያ ኣብ ዘውፅኦ መግለጺ ሩስያ ተወሳኺ ተመሳሰልቲ ስጉምቲ ምስ ትወስድ ተሪር መልሰ ግብሪ ክህበሉ ምዃኑ ከጠንቅቕ እንከሎ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ደቡብ ኮርያ ድማ ንኣምባሳደራት ሩስያን ቻይናን ኣብ ሃገሩ ብምጽዋዕ ብወግዒ ቅሬቱ ከም ዝገለጸሎም ሓቢሩ እቲ ናይ ምጥሓስ ክላ ኣየር ስጉምቲ ኣብተን ደቡብ ኮርያን ጃፓንን ዘሰሓሕባ ደሴታት ብነፈርቲ ኩናት ሩስያን ቻይናን ከም ተኻየደ እዩ ሰመዝ ፀጥታ ደቡብ ኮርያ ዝገልጹ ዘለዉ ይኹን እምበር ሩስያን ቻይናን በብወገነን ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብ ሓባራዊ ወተሃደራዊ ልምድ ሳተፋ ዝነበራ ነፈርቲ ኩናትን ንኽላ ኣየር ደቡብ ኮርያ ከም ዘይጠሓሳ ብምጥቃስ ነቲ ብደቡብ ኮርያ ዝተዋሃበ መግለጺ ነጺገኑ ኣለዋ ሩስያን ቻይናን ኣብ ዘካይዶ ሓባራዊ ወተሃደራዊ ልምድ ብተኸታታሊ ፍቓድ ደቡብ ኮርያ ብምሕታት ንኽላ ኣየራ ካሓልፋ መጽንሐን ጸብጻባት የነጽሩ ኣብ ማእከላይ ሸነኽ ፖርቱጋል ሓያል ባርዕ መሮር ኣጋጢሙ ከም ዘሎ መንግስታዊ ምንጭታት ሃገር ሓቢሮም ብሰንኪ ባርዕ ዛጊት ሓያሎ ብጽኑዕ ዝተጎድኡ ዝርከቦም ልዕሊ 30 ሰባት ከም ዝቆሰሉ ቁጽሮም ብልክዕ ዘይተፈልጦ ኣባይቲ ከም ዝተቃጸለን ልዕሊ 8500 ሄክታር ጫካ ከም ዝተሃሙኸን ይግለጽ ኣሎ ብዘይካዚ ብሰንኪ ባርዕ ኣብ ከቢድ ሓደጋ ዝወደቑ ተቐማጦ ሓያሎ ዓድታት ናብ ውሕስ ቦታ ክጓዕዙ ተገዲዶም ከም ዘለዉ እውን ተፈሊጡሎም ልዕሊ 1,000 ሰራሕተኛታት መጥፋእቲ ሓውቲ ሃገር ብ130 መካይንን 13 ነፈርትን እናተሓገዙ ነቲ ባርዕ ኣብ ትሕቲ ቁጥጥር ንምእታው ሓያል ጻዕሪ የካይዱ ከም ዘለዉ ናይ ዓይኒ መሰኻኽር ገሊጾም ይኹን እምበር ብሰንኪቲ ኣብቲ ከባቢ ተኸሲቱ ዘሎ ብርቱዕ ንፋስን 40 ዲግሪ ሴንቲግሬድ ዝበጽሕ ሓያል ሙቐትን እቲ ባርዕ ዛጊት ኣብ ትሕቲ ቁጥጥር ከም ዘይኣተወ እቶም ናይ ዓይኒ መሰኻኽር ብተወሳኺ ኣረዲኦም ኣብ ፖርቱጋል ባርዕ መሮር ብቐጻሊ ከም ዘጋጥም ኣብ 2017 ኣብ ማእከላይ ሸነኽ ሃገር ብዝተኸስተ ተመሳሳሊ ሓደጋ 64 ሰባት ከም ዝሞቱን ልዕሊ 55,000 ሄክታር ጫካ ከም ዝተሃሙኸን ናይ ሽዑ ጸብጻባት ይጠቕሱ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ንምዝዛም ኣርእስታቱ ክደግመልኩም መደብ ሃገር ኣገልግሎት መመሊሱ ዝደመቕ ዋሕስ ህላውን ቀጻልነትን ሃገር ምዃኑ ተገሊጹ ኣብ ዞባ ጋሽባርካ መደባት ማሕበራዊ ድሕነት ጽቡቕ ውጽኢት ተረኺብዎም ብምኽንያት ቡራዊ ኢቤል ምምስራት ሳዋ ኣብ ኣስመራ ዝተፈላለየ ንጥፈታት ተኻይዱ ጸሓፊ ጉዳያት ወፃኢ ብሪጣንያ ነበር ቦሪስ ጆንሰን መራሒ ኣብ ስልጣን ዘሎ ዓቃባዊ ሰልፊ ኮይኑ ተመሪጹ ደቡብ ኮርያ ክላ ኣየራ ንዝጠሓሰት ነፋሪት ኩናት ሩስያ ብተኽሲ ከም ዘሳጎጎት ተቓሊሑ ኣብ ማእከላይ ሸነኽ ፖርቱጋል ሓደጋ ባርዕ መሮር ተኸሲቱ ዜና ኣብዚ ፍጸም